یہ اسکول ہمارے گاؤں سنڈم ہائی اسکول گشکور کا ہے۔ اسکول کے گرد چار دیواری نہ ہونے کی وجہ سے یہاں کی تعلیمی سرگرمیاں شدید متاثر ہو رہی ہے۔ پڑھائی کے دوران جانوروں کی آمد و رفت اور لوگوں کا گزرنا طلباء کی توجہ بٹا دیتا ہے۔ بچوں کو بہتر اور محفوظ تعلیمی ماحول فراہم کرنا ہم سب کی ذمہ داری ہے۔ اس لیے ہم وزیر اعلیٰ بلوچستان، ڈی سی آواران اور ڈی ای او آواران سے اپیل کرتے ہیں کہ اسکول کی چار دیواری جلد تعمیر کی جائے اور تعلیم دوستی کا ثبوت دیں۔ شکریہ۔